همجوران از سلام علیکم. امروز 25 مارس سال 2026 می باشد. قرار داریم در زمینی تعلیمی تجربه‌ای دانشگاه اگراری تاجیکستان و امروز قرار داریم در میدان سیب با استاد پروفسور گولوف سیدعلی مامورویچ. السلام علیکم استاد. سلام. و می‌خوایم یک دو سخن از استاد برای سیب پرورها سوال جواب کنیم. استاد خوش آمدید به گروه انگور و باغ. درباره استاد جان درباره همین باغ سیب اینتنسیوی از اول تا آخرش نقل کنید که در کدام چند بچه شده است، در چه تک پیوند است، نوعش است، در تاجیکستان کدام نوع خوب می شود، چی پیشنهاد میکنید به آدمانی که میخوان باغ سیب؟ چیزی که به همگان معلوم است موافق قبول برنامه دولتی جمهوری تاجیکستان که 4 برنامه با تشبث به واسطه پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان قبول کرده شد. زیاده از 2000 گکتار باغ‌های اینتنسیوی بنیاد گردید که این باغ‌های اینتنسیوی اساساً با درختان میوه دهنده سیب، نوک، زردآلو، شفتالو، آلو، گیلاس، چهارمغز، پیستا و غیره بنیاد کرده شده است. لیکن پرورش باغ‌های اینتنسیوی تکنولوژی نگاهبینی آن بنیاد آن از باغ‌های عنعنوی فرق می‌کند. باید ما حتما آن را رعایت کنیم. در حالت رعایت نکردن به مانند باغ‌های عنعنوی پرورش کردن تمام پرابلم‌های اگراتنیکی پیدا می‌شود که اصلاح نشونده هستند. چون که این حادثه علیه در جمهوری روی داده است، علیه مردم آن را اثر نابنیاد کرده شدند. در خواجگی تعلیمی حصار به خاطر آموزش دانشجویان و گذراندن سمینارهای علمی و استحصالی باغ‌های اینتنسیوی بنیاد کرده شده است. در اینجا باغ‌های اینتنسیوی بنیاد کرده شده است و بنیاد باغ اینتنسیوی سیب، باغ اینتنسیوی گیلاس، باغ اینتنسیوی آلو، 2 نوع آلو پرورش کرده میشود که بغیر از آن با باغ‌های مادری تک پیوندهای M9 و M106 تکرارش به خاطر در آینده زیاد نبودن تک پیوندها و در آن گذراندن پیوندها برای بنیاد باغ‌های اینتنسیو در جمهوری است. در شرایط تاجیکستان از سبب آن که تغییریابی اقلیم سیاره امروز به همه معلوم است تاثیر زیاد دارد، باید ما هر یک درخت میوه دهنده را وابسته به کدام باغ‌های اینتنسیو بنیاد میکنیم. مثال گیریم در حالت اگر باغ‌های سیب بنیاد کنیم باید ما با منطقه باغ بودن با نوها ما باید حتما رعایت کنیم که باغ نوها باید منطقه باغ باشند، یعنی به شرایط اقلیم تاجیکستان موافق باشند. در تاجیکستان 6 منطقه باغ پروری است که هر یک کدام آنها از خاک و اقلیم و طبیعت و عنعنه‌های باغ پروریشان فرق می‌کند. این منطقه باغداری سوخت در ناحیه‌های وادی فرغانه، منطقه وادی سوخت در دامنه‌های وادی زرافشان، منطقه وادی سور، منطقه وادی وقش، منطقه کلوب، منطقه رشت و بدخشان. این منطقه‌های هستند که از همه از جهت خاصیت اقلیمیشون و عنعنه‌های باغداریشون فرق می‌نمایند. برای همین امروز توصیه داده می‌شود که بنیاد باغ‌هایی که بنیاد کرده می‌شود باید حتما همین شرایط اقلیمی آن را به عنایت گرفته در بنیاد آن هم باید ما رعایت نماییم. مسافه بین باغ‌های در اینجا بنیاد کرده شده بین نهال‌ها 5 متر است، بین قطارها 5 متر است، بین نهال‌ها 1 متر است که در اینجا بنیاد کرده شده است. باغ‌های اینتنسیو در اینجا اصلا نوع‌های سیب سوپر جیف است، بعد سوپر نوع گلدن دیلیشیس است، بعد نوع گرین سمیت است. در حالت شناندن باغ 4 قطار باغ سیب اساسی شناندگی است، 2 قطار همچون گردآلود کننده نوع‌های گلدن دیلیشیس شناندگی است. یعنی برای همدیگر گردآلود شدن حتما باید بعد از 4 قطار یا 5 قطار 2-3 قطار باید نوع‌های گردآلود کننده شناندن در کار است. اینجا همه چیز رعایت کرده شده است و برای آینده حاصل خوب گرفتن امکانات و شرایط ها مهیا است. طرز پرورش آن هم آبیاری قطرگی هست، هم آبیاری جویکی است. در حالت آبیاری قطرگی کار نکردن یا پرابلم بودن، آبیاری جویکی هم داده میشه در حالت ضروری. قسم بالای آن با تورهای مخصوصی 75% روپوش کرده شده است که بعد از ماه‌های می، بعد از 25 ماه می، ماه ایون علیه تورها کشیده میشوند به خاطر آنکه سوزش آفتابی در میوه پیدا نشود. تمام مواد غذایی با ماسته محلول داده میشود، در اینجا محلول داده میشود با اشتراک دانشجویان، با اشتراک معلمان و کارهای علمی هم گذرانده میشود. آید پرورشی هم درختان میوه دهنده اینتنسیوی سیب و
олӯю гелос ва такпайвандҳои М106 ва М9 ки дар инҷо аллакай имрӯз ҳар ҳафта дар инҷо махсус семинарҳои омӯзишӣ гузаронида мешавад ва донишҷӯён ҷалб карда мешаванд. Ҳамин корҳои дар инҷо шуда ҳамаш бо иштироки бевоситаи устодон ва донишҷӯён гузаронида мешавад ва аз тарафи вазорати кишоварзӣ, аз тарафи раёсати ҳукумати мақомоти иҷроии шаҳри Ҳисор ҳам дар инҷа семинарҳои омӯзиши фермерон гузаронида мешавад ки бо иштироки устодон, бо иштироки олимон ва телевизиону радио ки онро пахш мекунад барои ҳамчун барномаҳои тавсиявӣ гузаронида мешавад ки аҳамият холӣ нест. барои ҳамин омӯзиши он ҳар сол бо талаб мекунад. Чӣ талаби асосии проблемаи имрӯз иштибоҳ дар куҷо аст дар боғҳои интенсивӣ? Ин иштибоҳи асосии боғҳои бағар аз он ки мо бояд минтақабоб шинонем, ин дар шаклдарории дарахт аст. тамоми шаклдарории дарахтонро мо фикр мекунем бо монанди анъанавӣ бояд шаклдарории дарахт ҳамин хел бошад ки ҳатман навди шоҳнавда дошта бошад, лидер дошта бошад, дигар навдаҳо дар зери итоати он бояд бошад ки қабат ба қабат ҷойгир шуда бошад ки баъд байни онҳо фосила бошад ки офтоб рӯшноӣ расад. ин корро агар иҷро кунем ва ҳар сол нигоҳ дорем ҳосили хуб мегирем. барои ҳосили баланд гирифтан дар боғҳои интенсивии себ аз 78-80 мева то 120-150 мева мондан дар кор аст. дигарашро бояд мо озод кунем. он ҷои озод кардагимон вай боз ғизо мегирад, соли дигар гул мекунад. он ҷое ки себ дошт ва имсол истироҳат мекунад. яъне мо ҳамин тавр солбандии дарахтро пешгирӣ мекунем. ин ҳам вақте ки мо кам монем мева ҳаҷмаш аз 150 то 200 ба ҳисоби миёна ношад то 250 грамм мешавад. яъне мо агар 100 мева монем 200 грамм монем аз як дарахт мевадиҳанда 20 килограмм мегирем. ана ҳисоб кунед ки 2000 ниҳоб ба 20 аллакай 40 тонна аз як гектар гирифтан мумкин аст. ин аз дасти худи мутахассиси агроном аст. барои мен донишгоҳи аграрии Тоҷикистон ва вазорати кишоварзӣ, институти боғу токпарварӣ ҳам омода ҳастем. дар кадом ҳолате ки чӣ проблеме ҳаст мо омода ҳастем ки барои тавсия додану бо маслиҳат додани ҳамин парвариши боғҳои интенсивӣ ҳамин намудҳои дарахтон кӯмак расонем. устод якҷон ташаккур. акун шумо гӯед ки одатан себ дар кадом минтақаҳо хуб мешаваду дар минтақаҳои гарм кадом намуд себ хуб мешавад? саломат бошед. умуман себ парварӣ дар баландӣ аз 1000 метр бояд баланд бошад. аз 1000 метр аз сатҳи баър баланд бошад. лекин аз сабаби он ки Тоҷикистони мо қариб нисфаш аз 1000 метр дар пастӣ дар ҳамвори ҷойгир шудааст, имрӯз навҳое ҳастанд ки ба шароити ҳамон гармӣ устувор ҳастанд. яъне ҳосили хубам медиҳанд ва сифати хубам доранд. ин имрӯз дар шароити водии мисол гирем водии Ҳисор, минтақаи Тоҷикистони марказӣ тавсия дода мешавад. дар он ҷое ки то 1000 метр зиёд нест, тавсия дода мешавад. ду нав аз таҷриба гузаштааст. ин нави пинк леди бо ду намуд дорад. ҳам намуди гулобӣ ҳаст, ҳам намуди сурхи баланд аст. кадоми онҳо фарқ надорад, ҳосили хуб медиҳад. бас голден делишес ҳам намудҳои гуногун аст. ва голден би ҳаст ё худи голден делишес аст. кадом намуди голден бошад дар шароити ҳамвориҳо, доманакӯҳҳо хуб мешавад. аз 1000 метр баланд ва аз 1000 метр баланд 1200 метр мисол гирем дар минтақаҳои доманакӯҳои минтақаи Кӯлоб ё ки водии Ҳисор ё ки дигар минтақаҳо навҳое ҳастанд ки бисёр хуб ҳосил медиҳанд. бисёртар суперҷив бисёр сатҳи баланд, сифати баланд, ҳам сурхиашам бисёр сурхи баланд мешавад ки бисёр ҳам намуди зоҳирияш хуб аст, барои талаботи бозори ҷаҳонӣ мувофиқат мекунад. ҳам голден делишес, ҳам стар кримсон, ҳам дигар намудҳои фуҷи, навҳои наве ки ҳозир ворид кардастанд дар доманакӯҳо хубтар мешавад. барои мен ҳаракат кардан дар кор аст ки бунёди боғҳои дигар навҳоро дар баландикӯҳҳои доманакӯҳое ки аз сатҳи 1000-1200 метр баланд ҳастанд мо бунёд намоем ки дар он ҷо сифатан хуб мешавад, ҳам ҳашароти касила ҳам кам мешавад. барои мен агар мо ин дуоро риоя кунем, фикр мекунам ки дар доманакӯҳ ҳам дар ҳамвориҳо ҳам ҳосили хуб гирифтан мумкин, ҳам дар шароити доманакӯҳҳои баландкӯҳ ҳам гирифтан мумкин. яъне ки ман имсол ҳамин пинкледи рӯзи гулова овардам 10-15 ҳазор дона дар Тоҷикистон савдо кардем, рафт. яъне ҳамин кори хуб кардем. ба иштибоҳ роҳ надодед. ин ба манфиати кор аст. ҳам дар баландкӯҳӣ нағз мешавад, ҳам дар вай дер мепазад, ва ҳам нигаҳдориш хуб, ҳам сифаташ хуб, ҳам талабот вақте ки хуб аст. барои мен дар шароити Тоҷикистон
پینک لیدی حاضر پینک لیدی از همه خوب است در بلندکوه از همه خوب سوپر جیپ است خدا خواهد امسال ما پینک لیدی میبیاریم برای خلق دسترس میکنیم و استاد جان یک دو سخن درباره گلوس پروره ها گپ زنید در کدام منطقه ها گلوس پرورشش خوب میشود حاصل خوب میتید صفت خوب میتید گردآلود کننده گلوس کدام گلوس است و فکر کنم گلوس زرد بود یک دو سخن درباره گلوس پروری میگفتید عموما یکی از اشتباه های صاحب گلوس پروری این تامین نکردن گردآلود کننده است بسیار وقت میخواهند که همین یک ناوی کلان میوه است یا که والوفکا میگوید ناوی اصلا کلان است یا که رینگیر هست یا که ناوهای گوناگون محلی که پیش اینترودوکس شده بود نیگریتیانکا یا که ناپلیون روز ناپلیون سیو همین ها که پرورش میکنن حرکت میکنن یک ناو پرورش کنن این نادرست است حتما اپلیتر بودنش در کار گردآلود کننده همه خیلی انتخاب کردن کار است که باید دوره گلکنیشون یک خیل باشد دوره گلکنی هم ناو اساسی هم ناو گردآلود کننده 70-75% باید ناو اساسی باشد 20-25% ناو گردآلود کننده باشد مسافه بین ناو اساسی و گردآلود کننده از 50 متر دور نباشد بین 50 متر کم برای چی 50 متر به خاطر اون که با واسطه شمال هم گردآلود شده تواند اگر با واسطه حشرات با واسطه زنبوری اصل 2-3 کیلومتر هم باشد گردآلود میشود لیکن همه مردم زنبوری اصل استفاده نمیبرند برای این با واسطه شمال گردآلود شویش 50 متر ماکسیمم تا 75 متر اجازه میتن لیکن ما این سال اخیر این خود شمال خوب نیست برای ما توصیه میدیم که از 50 متر زیاد نشود گلوس از هم گردآلود کننده خیلی شما قید کردید هم گلوس درگان زرد درگان زرد است و گلش دور دراز دوام میکند برای دیگران همچون گردآلود کننده استفاده بردن ممکن است هم باید دیر گل میکنه و دیر حاصلش میپزد باز این گل که چیندید بعد نوبت واسه خوب باشه چینده برای فروش یا که برای استعمال استفاده بردن ممکن است دیگر کمبودی که در گلوس پروری دیده میشد زیاد ماندن آبیاری است باید حتما در آبیاری معیار قیمت نشود خصوصا در رسانه‌های دانکدار این زردآلو شفتالو آلو گیلاس آب زیاد را طلب نمیکند برای آبیاری نسبت باغ‌های تخمداران یعنی سیب و نوک بیهی 2 مرتبه کم ماندن در کار است اگر ایلاز باشد آب‌های روان آب تیز ماندن که آب روان تیز چون که آب کل نشود اینها در حالت کار شدن کسل‌های گوناگونی شیلم براری کلاستاسپیروز منالیوز و دیگر کسل‌های زنبورقی در آنها پیدا میشد که عمر آنها را کوتاه میکنند صفت میوه را پس میکند همه اینها از سبب اصلا آبیاری میشود همین چیز بخشش استاد جان بهترین گردآلود کننده سیب رو کدام رو گفتید برای سیب مثال گیریم همین ستار کریمسون گلدن دیلیشیس گلدن بی و بهترین ناوی گلدن دیلیشیس است گلدن دیلیشیس بسیار گردآلود کننده خوب است فقط همین خصوصیت بیولوژی شناختن کار که دوره گلکنیشون یک خیل باشد همین کدام ناوی که میگیره فرق نداره که هم دوره گلکنی یک خیل باشد فرق نکند مهلتش گردآلود کننده بهترین سو میره استاد جان یک جان تشکر حاضر با شما با یک اینترویو دیگه میگیریم این رو باز می‌داریم اگر اجازه شد درباره چهارمغز با شما یک جان تشکر هم دیاران عزیز با معلم از نام شما یک جان تشکر میگم معلم شما دائم سلامت باشید نسل نورس رو خیلی کلان کنید که آینده نسل نورس ما همش ماموران شما کردان سلامش نه با معرفت برای مردم خدمت میکنیم کدام مخصوص باشد یک لایک کنید